با یکایک شما سلام میگویم و صحتمندی میخواهیم. دوستان بینندگان گرامی قدر و اینک شو برنامه نوبتی مخلصون است. پیشنهاد شما. خب بینندگان عزیز، با اشتراکچی نوبتی ما شناس میشویم. اشتراکچی اولین ما حاجت به معرفی ندارد. حجم نگار محبوب. خب نفری که زیاد میبینیم ترانه وطن در لب، پرچم وطن گاهی در دست و گاهی در کتف، قریب نیمی سیاره را دور زدند. دوست مراد شریفو یک کف بایست براتون. خوش آمدید دوست مراد. در آغاز گفتن داری؟ از اول سلام خدمت به کل مردم سربلند تاجیک میرسانم و البته برنامه مخلصا بهترین برنامه در تلویزیون سینما است. همیشه با سینما باشید. زنده باشید مردم. خب سلامت باشید. و مهمان دیگری ما هم که میکنم چهره برای شما آشناست، چهره که تلاش دارد در سمت خبرنگاری، یکی از چهره های خوب شناخته کشور شده باشد. انیسه رجبова یک کف بایست براتون. یک بانو هستند در بین ما. بله بله. خب خسرو جان رو فکر میکنم نیز همگان میشناسند و برای اون نفری که نمیشناسد برنامه امروزه برای شما چهره خسرو را ماندگار خواهد کرد در ذهن شما. خسرو جان شکر. یک کف بایست براتون. سرگرنده جوان، نوازنده بهترین سرودهای دلنشین. خب انیسه در آغاز چه گفتن می‌خواستی؟ تشکر زیاد با شما که مرا دعوت کردید. من به نهایت شدم که در چنین برنامه جالب و دلنشین اشتراک دارم. خب یکم هیجان دارن انیسه بانو، میفهمیم اینجا تلویزیون ورزش نیست. خب بانو در تلویزیون ورزش همکاری ها دارن. بله. خسرو جان در آغاز چی گفتن می‌خواهید؟ سلامت باشین. به نهایت خرسندم که ما را دعوت کردین در برنامه. باز میخواهم که به تمام تماشابینان سینما بردباری، سربلندی و همه وقت تاجیکستانی ما همه خیلی زیبا و شکوفان باشد. در وطن خود صادقانه خدمت کنیم. بینندگان عزیز در شاهدی شما یک دقیقه بخشش. الو. بخشش من در تلویزیون سینمایم برنامه مخلصون که همونجا داریم. کی میره وکی جونم میبخش. شام شنبه بعد تماشا کنم. برو ماجا زنگت میزنم. ساعت 19:30. ساعت 19:30 بودای. شام شنبه برنامه مخلصون. ها زنده باش من تشکر. هیچ گپ نه. بخشش. گپ نه. در شاهدی شما ما 5000 خال رو وارد لفافه کردیم. بعد چه مبلغ هم داره؟ مبلغ گفتن دیگه خیلی. خب در رفت اشتراک البته اشتراکچیان ما صاحب خال ها میگردن که در آخر برنامه میتوانند اون رو با مبلغ عوض کرده باشند. و اینچنین باز با دستگیری شما یکی از این اشتراکچیان رو صاحب راحت رایگان در مرکز زبان‌آموزی جهاندانی خواهیم کرد. برای دوست مراد که زیاد سفرهای خارجی میکند، فکر میکنم دانستن این زبان ها به منفعت کار خواهد بود. بله. ولی اگر خواستید که این راحت نصیب دوست مراد بگردد، در شرح این برنامه در سامانه یوتیوب داخل شده می نویسید دوست مراد و یا رقم 1. ولی اگر خواستید که این راحت رایگان نصیب این بانو گشته باشد، نویسید تلویزیون ورزش یا اینکه انیسه و یا رقم 2. دوست ما خسرو جان تحت رقم 3 قرار دارد. یعنی که می نویسیم رقم 3 و یا خسرو. مخلصان دستگیری کنید. خب ما باور دارم من مخلصم. یا بالا که من همین ای زبان کم تنقیسی میکشم، فقط میرم اشاره و ایمو قطعی خیلی گم میزنم. خیلی میتونم. یا بالا که زبان آموزی ده برام بخونم. زبان یاد بگیرم. اینجا زبان تاجیکی میآموزم. اشتراکچیان عزیز بار دیگر خوش آمدید میگم شما را در شو برنامه مخلصان و البته شما میدونید که برنامه ما از 3 دوره رقابت عبارت است. بله. و البته برای اشتراکچیان هم یک بخش داریم با نام بازی با تماشابین. آنها هم صاحب تحفه های پولی خواهند گشت و همین تحفه پولی رو ما از حساب کی میدهیم؟ همه طرف من نگاه میکنن، از من نه، از حساب یکی از این اشتراکچیان. قبول. هر نفری که با سوال ها کمتر پاسخ کنه او رو چنین جریمه میکنیم. راضی هستید؟ برای این فعال باشید. و اگر برای اون نفری که فعالتر است باز یک امکانیت دیگر هم داریم. این رو هم در آخر برنامه خواهیم گفت. و دیگر میدونید که بخش اولی ما هم شرط خود رو دارد. اون چگونه است؟ یعنی که با شما پرچه پیشکش کرده می شود از کینوفیلم های خیلی مشهور. گذشته از این قریب در هر یک پرچه و یا نطق راوی برای شما کمک هست. هر جایی که شما جواب درست دارید پخش کرده فراموش نمیکنید. پخش نکرده جواب قبول نیست.
ва ҳатто ҷарима ҳам хоҳем кард. Як қадам ба қафо меравед. Агар ҷавоби дуруст доред, ҷавобатонро мегӯед. Тамом? Хуб. Агар шумо омода бошед, порчаи аввал будааст аз филми хело дидании Ситораҳои сари танӯр. Бо ҳам мебинем. بچه هوشیاری یاد دیوانم میافتی گردت هم میشکنیه جانی سیاه میکنم من میکنم دمارم خبرتیم شد او همینه مخم میکنه بنده برامدی میمودی خب نمیکشم شما پخش کردن هم دوست مراد. پخش کردن بود. موشاشو. مشاشتون فش فش میکنه. نه. با سوال توجه کنید. طوری که میبینیم گفتم که قریب در هر پرچه و قرایی برای شما کمک هست و اینجا هم بود. اگر توجه کرده باشید بگویید که قادر چرا بالای سیمچوب میبراید. کوشش بکنم دوست مراد. برای آن که سیم بچسبونم. شاید و یا شاید دوست مراد یک قدم به قفا میروانه. گفتم که اگر جواب ندرست باشه چون جریمه میکنه. زیاد نه دوست مراد یک قدم. قدم‌هاشون درست است کمتر. خب هست جواب. من فکر میکنم که یگان چی هم بالا موندگی برای گرفتن. درست چی باشد؟ خوب خسرو باز چی؟ با فکر من یگان تاقی موندگی باشه بالا دا. تاقی نوشین درست است. جواب رو با هم ببینیم دوست مراد بیاد بگردید. آفرین. ابھی 10 برو تماشا کن میتونم ما فکر کنم که همین دخترچه چی میگه همون رو ما هر خیلی فکر میکنم. نه ما فکر کنم که دخترچه میگه که کوبو پار همونجا کوبو پار تو میگه که ما همونجا شد فکر کنم که همون سواله. با پرچه دیگر توجه میکنیم اکنون. پرچه دیگر هم از فیلمی خیلی مشهور است. این برای گرم شوی تمرین میگن کو. فیلم اصلی کافکاز رو دیده انیسا؟ بله. یک پرچه از این فیلم رفته. این نادرست هست نادرست من جلیت رو به حد حرمت میکنم لیکن همه چیز اندازه دارد 18 تو وجدان داری؟ آخر تو صاحبی بوز نمیشوی کو زن میگیری کمک گذاشت. خب اکنون بگوید تقویش بر عوض قلینگ نینا چقدر گوسفند طلب میکند؟ باز دوست مراد کوشش میکنن ندارم بعد یا 20 یا 40 یا دوست مراد باز به قفا میروند. یا 20 یا 40 10 تا بین همین 20 و 40 نزدیک آمدید. 15 شما میدونید 30 تا. خب هر سه قفا بریم. نه جواب نیست. چند بدم؟ شاید 25 تا. شاید با هم ببینیم برای که جواب تغییر یافته. رفتیم. چی خیل دانشجو کم سمال ورزشگر صاحب جمال و برای همه این مرحمتی 25 گوسفند میخواه تو به سودا کردن هم از نمیشه سیاست دور فکر میکنی از سیاست دور به وجدان قسم کی اکنون نوبت دوست مراد است فکر میکنیم. خب بازی خیلی جالب رفته است. اکنون دوست مراد میگوید نه چرا دوست مراد کسی که جواب دارد با پرچه نوبتی توجه میکنیم. پری از پس کوی قاف پری افسانه‌ای است. همین فیلم که تماشا کردید با وای فیلم کمک میشود. رفتیم. یک بقعه 3 گوسفند 100 کیلو روغن 200 کیلو برنج انا باز خلطه تو خط کن 50 کیلو قندلات 4 لباس اطلس باز 4 لباس دیگر پوند برق بغیر از این آینه با قد برابر 100 متر خامسوف داکه استدیست سرم در گرفت. میگوید که اینجا بحث سر چی میرود؟ قلیم درست است. رفتیم. دوست مراد هم علاقه همراه شد. 20 کیلو روغن زرد برای کلچه‌یو قلمه قایماق باشد برای چکلدک و پیچینی خمیر تروش برای خمیر 15 کیلو شوش مرگی موش برای کلموشای خدا جان. مبارک باشد دوست مراد. دوست مراد هم سوی 200 خل شدن. بینندگان عزیز باز یک شانس دیگر برای تماشاچیان پیدا شد. بینندگان عزیز بیاید بازی پیشگویی اعلام میکنیم. از این 3 نفر اشتراکچیان ما که هر سه 200 خالی دارند 200 خال دارد خسرو 200 خال دارد این بونی نازنین و دوست مراد میز 200 خال. شما در سامانه مخلصان
ворид мешавед ва мегӯед ки ки ғолиб мебарояд. Бозии пешгӯӣ. Шояд бо як тахмин ва ё ҷавоби дуруст шумо низ соҳиби 200 хол ва инчунин соҳиби як роҳхати ройгон аз маркази забономӯзии ҷаҳондонӣ мегардед. хуб, рафтем. идома дорад шоу барномаи мухлистон. бозӣ баробар аст. холҳо хуб, ба порчаи дигар таваҷҷӯҳ мекунем аз филми бриллианти рука. дасти алмосӣ гӯем, дасти бриллианти гӯем. марҳамат. порча аз ин филм. филми хеле машҳур аст, дидаем борҳо. چه خیلی زیبا. با دستتون چی شد گفتید سیمیون سیمیونیچ؟ این برای شما. لازم نبود. تشکر سیمیون سیمیونیچ. خب بگوید که سیمیون سیمیونویچ با همسایه خود در این قوطیچه چی توفه دارد؟ اول خسرو، بعد انیسه. شاید یگان دستمانه باشد، یگان چاله. شاید و شاید خسرو نیز یک قدم به قفا میرود. انیسه شما جواب دارید؟ شاید گوشوار یگان طلا باشه. انیسه نیز یک قدم به قفا میرود. من فکر میکنم که در درونی یا رونکا یا چیزی شراب. دوست مرودم به قفا میرود. یگان کس هست؟ خوب، مرحمت. اگر یک بایتون اومد میتونین یک لطفه گفته با جای خود برگردین. یگان جواب دیگر اگر بایتون اومد. از بس که در روی اکران زن دیده استودیم و در برمون بانوی زیبا رو دیده استودیم، درباره زن کم صحبت میکنم. یک صحبتی که باور دارم که مادرها بدیل نمیگیرن، بانوها بدیل نمیگیرن، لیکن این جای وایش نیست. این چیزی که هست طبیعی هست، من همین گپ میزنم. زن گفتیم درباره زن، اینم نگاه کن. اینم که آسمان رو نگاه کن، همین شب باشه ستاره نمیزنه. ماهتاب نمیزنه. سیاره نمیزنه. این همین دری دریا رو هم خیلی دریا برای اینم نگاه کن. این همین دوردانه و گنجینه و چیزی که هم در دری آب میبینی همش بنا میزن هست. دری باغ بدون این باغچه ده بدون تمامی گلا رو نگاه کن، صدبرگ، لاله، چی گلی که میبینی بنا میزنه. همین تحقیق میکنم، تحقیقات میگذارم، میگم درباره مردا یگام چی برآورده باشن برآوردگی نیستن. یگام چی نامی مرد نیست. بغیر از اینمی ناموی حیوانو یگام گرگالی نمونه. یگام تورای تیشای نمونه یعنی یگام چی نامی مثال در طبیعت که میبینیم نیست. همه چی درباره زنک اگر من همین فکر کردم که این زنک چی آورده باشه. همین من همه کینو را راستی گفتم فیلم مضحکاوی است. میدونم میره تماشا کردم چارت پبیری میگم میگم دیدم بیشتر تماشا کردم. شاید در درون این فکر میکنم که قبلی همیشه میگم مرحمت موزید نیست. خب اگر جواب ندادین هر چیتون برگشتین جواب با همه ببینیم. رفتیم شورت پبیری خریب آمده. خوب خیر 200 خل رفت از دست هیچ گپ نیست. باز خل‌های دیگر مورد در پیش است. اکنون با یک پرچه دیگر از فیلم آینه بجلا بوده است. با هم می‌بینیم. رفتیم. خب آینه بجلا مرحمت یک چیز گیرید. من از شما بسیار منتدار برای یاردمتون برامیش. مایه‌های ما چی طور؟ دروغ گفتن نمیتوانید مثل امک انورم. هیچ گپ نه. یاد میگیرم. رومیش چی رو بیشتر میخواد؟ ماهیگیری رو؟ بله. یا دروغ گفتن رو؟ نه ماهیگیری رو. خب شما؟ من فکر میکنم ماهی پختن رو. ماهیگیری ماهی پختن فرق داره؟ بله. پختن دیگه چیه؟ گرفتن دیگه چیه؟ جواب رو با هم ببینیم. یاد میگیرم. دروغ گفتن رو؟ ماهیگیری رو. نبخشید. من این فیلم ده بازی کردم نمیدونم امیرا. درست. خب انا یک کمک برای شما بیننده عزیز و باز یک سوال دیگر به ذهن من اومد. مرحمت الکی یک جواب دارید. 200 خال و یک راحتی رایگان ما راحتمون زیاد است. نصیب اون نفری میگردد که در سامانه مخلصان وارد شده می نویسد که دوست مراد شریفov در کدام فیلم های ملی ما کدام نقشه ها رو آفریدند. سوال فهمو؟ مرحمت رفتیم. 200 خال دیگر گرفتند و دوست مراد شریفov و یک کفگوی به افتخارشان البته. باز خال داریم و این خال نصیب اون نفری میگردد که با پرچه نوبتی توجه میکند. ولی قبل از اون که پرچه پیشنهاد شود از خانم انیسه یک سوال کردنی بودم که
خب شما همه روزه کار میکنید یا که طریق شرطنامه‌ای؟ طریق شرطنامه طریق شرطنامه‌ای در مؤسسه دولتی تلویزیونی ورزش. تلویزیونی ورزش. خب گرچنده که تلویزیونی ورزش با ما همسایه است، گفتیم که انیسابون همسایه ما هستند، ولی ما نمیدونیم که هر صبح در مؤسسه آنها کار چگونه شروع می شود. شاید خود انیسا میگوید. کار خیلی خوب آغاز می شود. با صبح شروع شده با نشر مفصل جنبست می شود. خب پرچه رو از عشق همکاران، فیلم عشق همکاران با هم می‌بینیم رفتیم، اما در فیلم عشق همکاران هر صبح در مؤسسه ما کار به یک مرام شروع می شود. این اکنون عنعنه عرف و عادت شده است. حتی مراسم هم گفتن ممکن. خب اکنون شما بگویید که در مؤسسه آنها چگونه شروع می شده صبح؟ خب مایلش اول جواب دوست مراد ندارند بعد بانو را حرمت میکنیم. مایلش صبح آنها با کار آغاز می شود. هر روزشون یک خیر. نه خب نه جواب دیگه داشتی؟ این صبح این فیلم ما تماشا کردیم. صبح یا همه میان همکارا جای کار گفته میشنن و بانواش لو سرخ کرده است مردکاش اوقات خورده است و یک خیرشیشته کافه خورده است در جای کار آن نبود. انیسا بانو گفتم که در یک هر فیلم برایتون کمک هست، چرا کمک رو داشته نمیگیرید دیگه؟ رفته با هم ببینیم. باز 200 خال بعد دوست مراد و یک کف کوبی. این فیلم ما دیدم سالهایی که خدمت مادر وطن بودم در خاطرم اومد وقتی که اونجا در یک ماه پس دو ماه پس تریواگا میشود. این برای بانگ خطر هوشیار کردنی سربازو. همین بانگ خطر هم میجخیدن همه میدوید به سر یراق‌ها. ما بسیار همین آموخته بودیم ملکه میدونستیم. یه روز در این بانگ خطر دروغی بود لوژ تریواگا میگن. بله بسیار هم خیلی میشه اون که باید همه وقت آماده باشی سرباز باید همه وقت آماده باشه. یه روز چیکار کرده طرفی وای رفتم ما سنگچست میگیم طرفی هم سنگچست رفتیم همونجا در صحبت داشتیم با همراه همون کارگرا که در اونجا کار و فعالیت میکنن یک بانگ خطر زده شد تریواگا شد. وا گفتم تریواگا همین نه بود اون گفتم که اون دکتر ای تریواگا گفت دویدیان ای تریواگا بیا لابسر کردید. همین فیلم اومد دیده بودم همون دریا دوم زده بود. در سامانه خوندم که به نزدیکی وقتی که زمین جنبی شدید شد به همین نزدیکی یک نفر همسایه خوب یک نفر دیگر اقلا با جای شناسنامه کاسمتیکا واش رو گرفته بیرون داد. درسته. خب باشد اکنون برای 200 خال دوست مراد کف گفتیم باز یک کف کوی دیگر و با دوست مراد امکان میدیم چون انجام بخش اول است ما در انجام هر یک بخش یک شرط داریم که باید یک نفری از شما یک برای بیننده یک سوال پیشنهاد کند. استاد لطفالله دولتوف با همراهی شادروان یک فیلم داشتن زنی آهنین. زنی آهنین کدامی سال برای اکرام برآمده است در تلویزیون پخش گردیده است. خب باور کنید همون سالها هر یک نویل های روی نوار اومدن که ارزش فیلم رو داشتن در حقیقت و مرحمت سوال دوست مراد شریفов بود فیلم زنی آهنین کدام سال روی نوار اومد 200 خال و اگر باز بگوید که در کارگردانی کدام بانوی تاجیک روی نوار اومده است یک راهخط رایگان از مرکز زبان آموزی جهاندانی میگردد. بله. خب سوال دوست مراد را شنیدیم. اکنون باز توجه کنید 200 خال و یک راهخط رایگان از مرکز زبان آموزی جهاندانی به اون نفر داده می شود که خب خسرو با ما کمک میکند. خسرو یک موسیقی از کدام فیلمی می نوازد بگوید که از کدام فیلم بود. آفرین. الان اینجا خیلی جواب‌ها رو ارسال کردند. خوب باشد. خب اکنون بخش اول رو جنبست میکنیم و طوری که میبینید
бо 600 хол дар ҷои аввал қарор дорад. Дӯстмурод Шарифа ва алон бо 200 холи ду нафари дигар дӯстони мо Аниса ва Хусрав дар ҷои дуюма як ҷоя. Хуб, муборак бошад. саломат бошед. мо сарпараст дорем. Бояд бигем ки ин барномаи моро маркази забономӯзии ҷаҳондонӣ сарпарастӣ менамояд. ролики тарғиботии сарпарастро мебинем, баъдан мегузарем ба қисмати дигари барнома. маркази забономӯзии ҷаҳондонӣ. бародарои азиз, чӣ тавре ки давлати сулҳу салоҳ дорем, парчамамон дар болои сарамон парпарафшон аст, бояд аз худи ҳозир фарзандонамонро забон биомӯзем ки то ки дар оянда то дунё ҳаст тоҷикистони азизамон анамхел обод бошад. анамхел марказҳои забономӯзӣ дар фарзандонмона дохил карда ина бинем ки забони русӣ, англисӣ, олмонӣ, хитоӣ, дигар забонҳо ҳаст. албатта ки на ин ки фарзандонамон, худи мову шумо даст ба даст гирифта тамоми забонҳоро бояд биомӯзем то ки дар оянда дар арсаи байналмилалӣ бозам рушд кунему парчамамонро парпарафшон кунем. маркази омӯзиши ҷаҳондонӣ ҳамаи хоҳишмандонро новобаста аз сину сол ба омӯзиши забонҳои хориҷӣ даъват менамояд. шумо метавонед забонҳои русӣ, англисӣ, олмонӣ, хитоӣ ва фаронсавиро дар як муддати кӯтоҳ биомӯзед. ҳукумати ҷумҳурии тоҷикистон барои омӯзиши забонҳои хориҷӣ таваҷҷӯҳи хуса равона кардааст. инчунин маркази мо фарзанди шуморо барои тайёрӣ ба муассисаҳои таҳсилоти миёнаи умумӣ низ омода менамояд. дар баробари ин шумо метавонед донишҳои худро аз фанҳои дақиқ такмил бидиҳед. довталабони классерҳои 3 ва 4 низ метавонанд дар ин марказ бо макотиби олӣ тайёрӣ бинанд. барои алоқамандони барномаҳои компютери, вебсайтсозӣ ва дигар сомонаҳои иҷтимоӣ ҳам барномаҳои махсуси омӯзишӣ дорем. мутахассисони мо барои донишомӯзии шумо кафолат медиҳанд. забондонӣ ҷаҳондонӣ. суроғаи мо кӯчаи айни 64 каср 1 гардиши сеюмбаза ва маҳаллаи зарафшон маркази савдои Мирзо Саид паҳлӯи маркази савдои Ёвар. рақамҳо барои тамос 918 82 11 09 93 582 11 09. маркази забономӯзии ҷаҳондонӣ яке аз беҳтарин марказҳо ба ҳисоб меравад. ояндаи фарзандони худро аз имрӯз бисозед. иштирокчиёни азиз, дар бахши дуюм қарор дорем ва бояд бигӯям ки дар ин бахш дигар шуморо мо ҷарима намекунем. ҳар як дақиқа ғанимат аст. ҳар чӣ зудтар агар пахш кардед бо ёфтани ҷавоби дуруст шумо соҳиби 300 хол мегардед. бахши аввал 200 буд, акун 300 шуд. фаҳмо? хато ҳам кардед, ҷарима надорад. кӯшиш кунед. фақат номи филмҳоро, порча аз кадом филм аст. рафтем. порчаи аввал аз як филми зебои миллии мо. хуб, 200 хол кӯшиш мекунанд. филми вай хатогӣ. хатогӣ. хато буд. рафтем. давом медем. ёфтум. хуб, 150 хол. тавсия. 150 хол ба хотири рақсҳои дӯстмурод не, барои ҷавоби дуруст. рафтем. муборак бошад. хуб, бо дидани порчаи навбатӣ фикр мекунем як бора се тугмача пахш мегардад, вале албатта интихоб ба мо мушкил мешавад. порча аз кадом филм аст? рафтем. филми хеле машҳур бо дубляжи тоҷикӣ. шумо бисёр машҳур. марҳамат. аввал Аниса Бону надонам, баъд Хусрав. осорхона. шабе дар осорхона. шабе дар осорхона ва 300 хол ба ин бонуи нозанин идома медиҳем. иро ман чиша урусиш намошад. ҷаноби Лери, пас чаро ноаё нагурезед? наметавонам гурезам. дӯстони ман дар поёнанд. бояд назди онҳо фароям. роҳи дигаре ёфтан зарур аст. оҳо. ин чизи нав аст. оҳо.
هی نترسید من با شما دست نمیرسانم. خب بازی خیلی تیز و تند شدید جالب رفته شده 300 خال کیره کفگوی میکند بخیلی نمیکنیم مردم ما مردیم که رفتیم پرچه دیگر از یک فیلمی همین قدر برایتون کمک میکنم که از همکارانمون خطلان سینما است نام فیلم در یادم نیست رفتیم دوست اینو من میدونم دوست اینو من میدونم این استادا من قدشون رفته اومد دارم در هر وقتی که ولایت خطلان برام میرم در تئاتر دیدن میکنم یارم من از یاد میدونم اما کینوشون هم از یاد میدونم و این فیلم است خیالی درست است خب پرچه دیگر هم از یک فیلم ملی مقد است فیلم زمان صاحب استقلال قریب نام فیلم رو میگفتم شما بگید رفتیم پرچه کدام فیلم است تو چیکار کرده ایستاده منصور من تا این لعنتی رو نپرانم یگان خیلی آهو زدن نمیتوانه منصور من اینجا به سر آهو اومدم نه به سر آدم کمان رو ده فرده کمانت را پرتاب خب 150 خال دیگر کش بکنن دوست مراد گرفته باشند نام فیلم وای در سر زبان من در سر زبان تای برو نشدی سر از روزی ایروی دیدن بگیم بفکم شکارچی ایروی دیدن شکارچی نه اگر کم تر نزدیک میوارد میگفتیم ادامه میتیم کم تر که دیگر عقلت رو خوردی منصور کمانت را پرتاب میگویم میپرانم به عقلی نکن منصور ایستا سهراب میپرانم 50 خال کشش میکنن باز نگاه خیزال نگاه خیزال ولی ها از دست رفت 50 خال دیگر خیزال من نمیره کن کنم خیزال کن کنم آهو بودم چی با پرچه دیگر توجه میکنیم فیلمی خیلی جالب است فیلمی که باوری دارم با دیدن اولین کادر سه تومچه پخش میشود ولی با جواب اینا درست رفته تیتانیک گفتم کو تیتانیک اینو ما از یاد میدونم نمیدونم تیتانیک با غربی دوش شما میدونید هر ست خاموش کردین تیتانیک نیست خانمی من جوان است بنابراین شما اگر او را بازیچه کردنی باشید این کاری ناشایسته میشد بگو برای کلیسا رفتن همین بگویی رخصت می شود آنجا مایان رومیو و جولیتا تیتانیک بودیم رومیو و جولیتا رفته پدر لارنسو نکاح می کند تستر رفته بگو خوب با اکنون با خوبی نشد با جنگ یک پرچه از فیلمی ما کمپیر جنگ میگیم روز گفتم این فیلم در دست شما گرفتیم ای های بود در خوجان سیم بنابراین ای متاسکو خد او انیشا خوشتومان ها نه خوله ها با پیش کمپیرا با پیشه خوشتومان ها با پیش ما فقط تاجیکستان با پیش میگیم یه چیم چی با پیش هم خیلی ای خیلی بود فقط جنگ کمپیرا میشود متاسکل در میشنم که میره در چکنس که خوجان نوار گرفتگن خوله ها با پیش های نه کم ترک دیگه دوام تیم براتون بیاد رفتیم خب بسات خال کش بکنم باز برای نام کناره نه؟ فیلم در یک ایام بازسازی روی نوار اومد چی نام دارد؟ دوام میتیم رفتیم چی بوده؟ بگیره ما میدونیست باروسش هم گیم قبول میکنیم مشکلی اشون در اون است که خوششون به خالها است دیگر به گفای من توجه نمیکنن که من جواب گفته دادم خیلی پس شما بگید بیننده عزیز برای شما گذاشته مرحمت
дар сомонаи мухлисон ворид мешавем бо гуфтани ҷавоби дуруст. Бо аз кадом филм аст 100 не 200 не 300 хол насиби шумо мегардад. хуб акнун момонда ҳеҷ гап нест. акнун анҷоми бахши дуюм аст. хоҳиш мекунем аз бону аниса ки барои бинандаи мо чӣ савол дошта бошанд. марҳамат. режиссёри филми дасти алмосӣ кист? хуб мушкил буд? на. марҳамат. ба сомонаи мухлисон ворид мешавед. бо гуфтани ҷавоби дуруст шумо соҳиби 200 хол. як роҳхати ройгон аз маркази забономӯзии ҷаҳондонӣ мегардед. ва боз ҳамин тӯҳфа 200 хол ва як роҳхати дигар ба он нафаре дода мешавад ки мегӯяд мусиқии навбатие ки Хусрав иҷро мекунад аз кадом филм аст. саломат бошед. хуб бовар дорам ки аллакай ҷавобҳои зиёди шумо хуб ирсол шуда истодааст. бале бале бале. хуб навистанд ки Дон Жуан кадом сурудро мехонад. шумо сурудро мехонед? суруд бисёр хондагӣ мака дигар бас кардем. хуб бас карда будам. дар анҷоми бахши дуюм қарор дорем. бояд натиҷаи холҳоро бигӯем. вале биёед як лаҳза барошон имконият медиҳем ки ҳар се худро ғолиб тасаввур кунанд. масалан агар дӯстмурод шумо ғолиб бояд ин қадар маблағро чӣ кор мекунед? қадар маблаға рост соли се каса мерем як KFC-ава ё қуртохона меша. се каса чӣ наворбардороро ҳам мегирем, ҳамаро мегирем. худшам бегаҳ шидистем, мерем дар як ҷо хӯроки шом мехӯрем. ҳама каса чӣ гуфтем? қабул. ва мондагишам мерам ба хона. мисуш дисқи гудакова. пас як ҳафтаи ба ифтихораш мезанем. дар ҷои аввал бо 1250 хол. гап ҳамун гапа? хуб аниса агар шумо ғолиб боед вақта бигӯсем качам намемону мерам хонаму. сири занҳо пӯшида. хуб майлаш як ҳафтаи ба хотири хоҳараки нозанин мезанем бо 500 хол дар зинаи дуюм. муборак бошад. ва як ҳафтаи ба хотири Хусрав. бо 250 хол алон дар зинаи сеюм қарор доранд ва фикрам ки бахши сеюмро интизоранд. бале чунки дар бахши сеюми мо яку як бора холҳо аз 200-300 ба 500 мегузарад. 500 холӣ. ҳам хеле Хусрав. баъд аз як лаҳза мегузарем ба қисмати дигари барнома. хуб хаста набошед иштирокчиёни азиз ва бинандагони азиз. мо дар нашри сеюми шоу барномаи мухлисон қарор дорем ва фаромӯш накунед ки имрӯз шумо метавонед яке аз ин иштирокчиёни моро соҳиби роҳхат карда бошед. дар ҷои аввал қарор дорад дӯст ва бародари мо ҳажвинигори шинохта сайёҳи машҳур ҳамгӯя мешавад дӯстмурод Шарипов таҳти рақами 1 қарор доранд. хуб аллакай дар ин ҷо навистиянд Дон Жуан. чаро шумо Дон Жуан менависанд? рости гап соле ки донишҷӯ будем дар театр бисёр рол бозӣ мекардем ва дар як филмам номоно Дон Жуан мондем. ҳам хел рафт байни халқ. шояд ин нақш бисёр дар хотири мардум ҳа? бале бале. хуб гуфтем ки дӯстмурод Шарипов менависед ё рақами 1. ва агар хоҳед ки ин роҳхат насиби Аниса Бону гардад нависед Аниса ва ё рақами 2. ва агар хостед ки ин роҳхат насиби Хусрав бигардад. Хусрав ба фикрам Хусрав кадом забонҳои хориҷиро медонӣ? русӣ. русӣ? англисиро кам беш медонам. хуб ана барои Хусрав ҳам дар кор буд аст. агар хостед ки Хусрав соҳиби ин роҳхат бигардад метавонед рақами 3 осуна рақами 3 ва ё Хусрав бинависед. хуб гуфтем ки дар бахши сеюм қарор дорем ва ин бахши мо чӣ гуна аст? бахши деринтизор. бахше ки бо гуфтани як ҷавоби дуруст Хусрав метавонад ҳамаи шуморо убур карда бошад. дуруст аст. хуб як бора соҳиби 500 хол бигардад. бароям хабаги далерӣ кун ки майдон аз далер аст. агар рӯбоҳ далер афтод шер. гуфтем ки соҳиби 500 хол мегардед. вале дар ҳолати гуфтани ҷавоби дуруст. вале агар ҷавоби шумо нодуруст бошад шумо худ ва ё ҳамбози худро аз 200 хол маҳрум мекунед. аз холҳои гирифтаатон не. яъне ки ҳамун 500 мео аллакай 300 мешавад. нафари дуюм ба 300. вале агар нафари дуюм ҳам хато кард боз 200 хол кам мегардад.
буддат нишона бисад нафари сеюм хаб истода соҳиби 100 хол мегардад. хуб як филми хело машҳур дорем. тоҷикӣ? бале, филми замони соҳиби истиқлолӣ бо номи Тангно. хуб бибинед, таваҷҷӯҳ кунед, дар инҷо се вариант ҳаст. аз се вариант як ҷавоби дуруст ҳаст. ҳатто хомӯш истода ҳам маблағ кор кардан мумкин. рафтем, порча аз филми Тангно. گوی تاقای دلال کجا میروی سنبوسی خوردی گوی تاقای دلال پولیس همون رو کی بمیاد ба ҳолати далол таваҷҷӯҳ мекунем. бубинед ки ҳатто пули самбусаи хурдаашро модода куҷое меравад. хуб дар филми Тангно далол чиро мебинад? гӯсфанди гумшудаашро, варианти якум, варианти дуюм хари лангашро, варианти сеюм нафари қарздорашро. кӯшиш мекунад Хусрав 500 хол гирифта бошанд, надонанд баъд дигару дигар. Анисаву нафари қарздорашро. нафари қарздорашро гуфтанд Хусрав. шумо ҷавоби дигар доштед? шояд гӯсфанди гумшудаашро. шояд гӯсфанди гумшудаашро. шояд ё аниқ? аниқ. аниқ. пас як кафка мекунем ба хотири ҳамин ҷавоне ки хаб хаб ман ки медонам хаб. ҷавоб ҳам бирем. гир бача. раҳмат. چه معجزه است که میبینم سلام امکی دلال. سلام بینید من خیلی خود را سیاه کردم. دیدم معلوم میشود که حالا هم خری من کارایی است دیده داشت ما 200 خول کم کرده 200 خول دیگر انیسه کم کردن و خواب ایستادن نفر سوم 100 خول شد. گفتم که خواب ایستادن مبلغ کار کرده میشود. خب با پورچه دیگر توجه میکنیم. توصیه میدادم که خاموش نایستید رفتیم. پورچه از فیلم خیلی مشهور است. فیلم قسمت شاعر. قسمت شاعر رودکی. من به بخارا میروم. رودکی مرا به آنجا طلبیدند. طلبیدند؟ شاعران وزیر بلعمی وزیر هر کی به خدمت امیر و وزیر رفت گرفتار قفس شد. ببینید فیلمنامه فیلم قسمت شاعر به قلم کی منصوب است؟ وریانت ا فتح نیازی، وریانت ب ساتی ملوغزاده، وریانت و فضلالدین محمدیوف. کوشش میکنن خسرو باز همه را از 200 خالی محروم کرده باشن. توکل یعنی جوانی ساتی ملوغزاده. ساتی ملوغزاده گفتند خسرو. خوب وریانت سه ما گفتند. وریانت دوم ب اون نمیدونم خب کدی просто я фабрикум немедонам чӣ ро бо ишна одам хаб маблағ мебра ҳамаш да гап задан бурида мумкин аст. ман дига хаб мекунам нешмо хаб мекунем ки ҷои софи мегирем. не мегирам мира тамом. ман гап мезадам боз гап назадам ман наҷақида мирам соти мулғузодаро мегирифтам. хуб мо бигем майлаш бугу мо чӣ бия хаб кунам. خب دو جواب دیگر مونده است. دو جواب دیگر مونده است. اگر یک تمام شد خب کردن قبول میشد. قسمت شاعر خوانده بودم فراموش کردم. خب خالی کم ندارید انیسه بانو؟ فضلالدین محمدیوف. فضلالدین محمدیوف گفت. خب کردگی. خب شما خاموش هستید ما بر جواب با هم ببینیم در من هم نیست راستی گفت. соти мулғузода дидӣ ман гуфтам ки агар ки ман интихоб мекардам соти мулғузода мегирифтам. дахта гузаштум. хуб бибинед ба як порча мо аз кадом филм оғоз карда будем даритон нест? ситораҳои сайтами буда қодир. биёед дар анҷом ҳам як порча аз ин филм бо ҳам мебинем. рафтем. медонӣ ки шабо мисли рӯз рӯшан мешаванд. чӣ хел нағз. من دیگه شب خودم بیرون میبرم بچه‌مو ویدور نمیکنم. تای طوری که میترسی؟ نوشین از چی میترسد؟ وریانت از قورباغه، وریانت ب از سگ، وریانت سه کورشاپرک کوشش میکنند. ماجقید بیا شون گنباس میکنن. بیا
چقدر شما باز چون گم بس که آره چون گم بس که کوی پریکاس ما بیا قبل بیا که چه خیلی بد سوال یا بار دیگه نوشین از چی میترسد اینجا سه شب از چی بترس شب میشه بله شب دا قربوقا سر کورشاپرک کورشاپلک بله ما کورشاپلک گرفتم ما سگ گفتم با خودم برای که کورشاپلک میترسم اصلا کورشاپلک نمیترسم کورشاپلک خیلی سوچه یک کورشاپلک کرد کورشاپرک جوابش مسک یا خاموشی را اختراع کرد دستمرد جوابش مو با دستمرد امکان میدیم جوابشون تغییر دهند اگر خواستن اگه فکری ما قطعی ما خودم که هم کورشاپلک میترسم انتخاب کردم کورشاپلک کردم خود رو در جای نوشین تصور خیلی سگ در همه خونه هست نمیترسه کودک قورباغه من سالای ما خورد بودیم پیش من میگشت سگ کورشاپلک سگ دستمرد برایش ما امکان دادیم چرا استفاده نمیبرید در فکر رفتن نمیشونید مرا بگین ما در امکانیت نمیتین نوشین از کورشاپلک میترسه مایلش با شما میکنید کورشاپلک ما دیگه نمیگم آخه کورشاپلک که باشد این میبرد برای جواب یکمی بخواد خیلی مایل ما هیچ نمیگیم حرمت میکنیم ما هیچ نمیگیم حرمت کنیم مرحمت جواب ما هم حرمت کرده جواب ببینیم کنیم من کورشاپلک میترسم این همین کم در خاطر ما خیال کردم که همین در گوش من گفته که همین بوده مبارک باشد دستمرد و چند خود گرفت 500 خیلی 250 شما داشتین اگر چه مرحمت چه سه بار گفتی نه که من بیشتر کورشاپلک گفتم تو طرف ما اومدی دیدی قبول خب بخش تیم رو هم نتیجه گیری میکنیم و اول سوال خسرو رو میشنیم برای تماشاگران مرحمت همین دومره در اولین بار در کدام فیلم تاجیکی به روی نوار آمده است بهترین سوال بیننده عزیز مرحمت با سمونه مخلصان وارد میشویم با گفتن جواب درست به سوال خسرو شکروف شما صاحب 200 خال و یک راه خط رایگان از مرکز زبان آموزی جهاندانی میگردید خواهد زبانی روسی انگلیسی آلمانی خیتایی کوریاگی و یا فرانسوی خوب طوری که میبینیم هنوز دومره در دست خسرو جلوه دارد بیایید از خسرو یک موسیقی دیگر بشنویم و جواب شما رو انتظاریم موسیقی از کدام فیلم است رفتیم خیلی موسیقی جالب البته از یکی فیلم های خیلی مشهور است اگر شاید به شبهه افتادید بعدتر این برنامه را ما در سامانه مخلصان و در سامانه مؤسسه دولتی تلویزیون سینما میگذاریم گشته و برگشته تماشا کنید چون که با یافتن جواب درست شما نیز صاحب 200 خال و یک راه خط رایگان از مرکز زبان آموزی جهاندانی میگردید. خب اکنون جنبش میکنیم بخش سیم رو و باز هم یک کفکوبی به خاطر دوست مراد شریف میزنیم. از همین اول گپی مرد یک تا گفته در زینه اول ایستادگی دارند با 1850 خال که بتوانند در آخر برنامه به مبلغ برگردونده کنند. خب یک کفکوبی دیگر به خاطر این بانوی نازنین میزنیم انیسه رجبووا با 500 خال در جای سیم قرار دارند. خب خوش اومدی انیسه و یک کفکوبی به خاطر خسرو شکروف هم میزنیم با 750 خال در زینه دوم هستند. برنامه خیلی خوب بود، با من بسیار پسند آمد و توصیه می‌دهم که بسیار آدمان بیاید در همین چنین برنامه‌ها اشتراک نموده سزاوار مکافات شود. این مکافات نه کلای آدم کار میکنه باور کن. اوه درست میگم. تشکر زیاد. سویتای کلام نه دارم. خوب سلامت باشید. از انیسه بانو با ما 500 خال موند. 200 خالش رو به اون نفر میدیم که توجه به اکران میکنه. رفتیم.
ин филм дар яке аз ҳамсоя кишварҳои мо рӯзи навор омадааст ва муаллифи ҳамин филм як нафар драматурги тоҷик аст. бигӯяд ки кист? бо гуфтани ҷавоби дуруст тавре ки дар оғоз гуфтем, соҳиби 200 хол ва як роҳхати ройгон аз маркази забономӯзии ҷаҳондонӣ мегардед. таваҷҷӯҳ кардем боз ба экран ва бигӯяд ки порча ва як роҳхати ройгон аз маркази забономӯзии ҷаҳондонӣ насиби он нафаре мегардад ки дар сомонаи мухлисон менависад ки порча аз кадом филм буд. боз 150 холи дигар мондааст. ҳаминам тақсим кунем аз Аниса Боно. ба кӣ бидиҳем? ҳамроҳи як роҳхат албатта. ба он нафаре медиҳем ки таваҷҷӯҳ ба экран мекунад ва мегӯяд ки порча аз кадом силсила филми миллии мост ва аз чанд қисм иборат аст. рафтем. аз ман гурехта наметавонӣ. ман аз ту гурехтаниам нестам. малика, номи ту барои ман ҳамчун суруд аст ва ман ҳар лаҳза ин сурудро месароям. бинандагони азиз, аз бозӣ рафтанд Аниса Раҷабова, вале аз бозии роҳхатҳо не. агар хоҳед ки ин роҳхат насиби Аниса Раҷабова гашта бошад, дар шабакаи ютуб дар сомонаи мухлисон менависед рақами 2 ва ё Аниса Боно. вале агар хостед ки ин роҳхат насиби иштирокчии рақами 3 мо Хусрав гашта бошад, бинависед рақами 3 ва ё Хусрав. ва таҳти рақами 1 аз аввал дар ҷои 1 қарор доранд Дӯстмурод Шарипов. зинда бошед, зинда бошед. менависем Дӯстмурод ва ё рақами 1. табрик мекунем аввалан шуморо. шумо дар бахши финалӣ қарор доред. вале ба бахши финалӣ мо баъд аз он мегузарем ки ролики тарғиботии сарпарасти барномаро дида бошед. рафтем. маркази забономӯзии ҷаҳондонӣ. бародарои азиз, иш тавре ки давлати сулҳу салоҳ дорем, парчамамон дар болои сарамон парпарафшон аст, бояд аз худи ҳозир фарзандонамонро забон биомӯзем ки то ки дар оянда то дунё ҳаст, тоҷикистони азизамон анамхел обод бошад. анамхел марказҳои забономӯзӣ дар фарзандонмона дохил карда, ина бинем ки забони русӣ, англисӣ, олмонӣ, хитоӣ, дигар забонҳо ҳаст. албатта ки на ин ки фарзандонамон, худи мову шумо даст ба даст гирифта тамоми забонҳоро бояд биомӯзем, то ки дар оянда дар арсаи байналмилалӣ бозам рушд кунему парчамамонро парпарафшон кунем. маркази омӯзиши ҷаҳондонӣ ҳамаи хоҳишмандонро новобаста аз сину сол ба омӯзиши забонҳои хориҷӣ даъват менамояд. шумо метавонед забонҳои русӣ, англисӣ, олмонӣ, хитоӣ ва фаронсавиро дар як муддати кӯтоҳ биомӯзед. ҳукумати ҷумҳурии тоҷикистон барои омӯзиши забонҳои хориҷӣ таваҷҷӯҳи хуса равона кардааст. инчунин маркази мо фарзанди шуморо барои тайёрӣ ба муассисаҳои таҳсилоти миёнаи умумӣ низ омода менамояд. дар баробари ин шумо метавонед донишҳои худро аз фанҳои дақиқ такмил бидиҳед. довталабони классерҳои 3 ва 4 низ метавонанд дар ин марказ бо макотиби олӣ тайёрӣ бинанд. барои алоқамандони барномаҳои компютерӣ, вебсайтсозӣ ва дигар сомонаҳои иҷтимоӣ ҳам барномаҳои махсуси омӯзишӣ дорем. мутахассисони мо барои донишомӯзии шумо кафолат медиҳанд. забондонӣ ҷаҳондонӣ. суроғаи мо кӯчаи айни 64 каср 1 гардиши Сеюмбаза ва маҳаллаи Зарафшон, маркази савдои Мирзо Саид, паҳлӯи маркази савдои Ёвар. рақамҳо барои тамос 918 82 11 09 93 582 11 09. маркази забономӯзии ҷаҳондонӣ яке аз беҳтарин марказҳо ба ҳисоб меравад. ояндаи фарзандони худро аз имрӯз бисозед. хуб, бори дигар табрик. бармегардем ба аввал. бори дигар табрик муборак бошад. 1850 хол доранд Дӯстмурод Шарипов. 750 хол доранд дӯсти мо Хусрав Шукуров. акнун шарт чӣ гуна аст? ба шумо 12 порча нишон дода мешавад аз филмҳои хеле машҳур.
شما باید در خاطر بگیرید که پارچه‌ها از کدام فیلم‌ها هستند. فقط نام فیلم‌ها رو با گفتن جواب درست. دوست مراد امکان دارد از 1850 خود دفاع کرده باشد، خسرو از 750 خود و یا از 1850 دوست مراد. خب یعنی که در نتیجه مغلوب مونند، خالها بعد دیگر کس میگذارد. چه گفتید؟ راضی هستید؟ رفتیم. فقط درتون گرید. دارم. اینجا پهماقه که ما یک تا یاردم میکنم. نامش دختری سیم. چه خیر کلام زیبا باز انا بیننده. یک تا یاردم کنم. عیب است. نامش دختری سیم. آنها را از من ربودند. کی نمیدونه؟ تو با من معقولی اسپانی. من تو رو مخلصی میکنم. و تو اجازتی تماشا دادن؟ تقایم گفت که این مرا غیور میکنه. پدرت چی میگوید؟ دودویش بیاد چی میشود؟ وای منم میکشد. من روز کن دوگانه تسر. نمیبینی اغبه محکم. رای قشویلو. اگر کشایند آرشه و در چای طلب آقا آخر گاو نمیغنجد اینجا. در همینجا فروش. در اینجا کیو را میخرد. اینها با من نمیزیبند. با من لازم نبود که آنها را پشم. این البته شاید با اینها خنداور نمایم. پسرم تماما از ما دور شده ای. آدرس من هم مثل وای در مسکوا. کوچه سیوم بیناکورون 25 خانه 12. وای خانه مرا خانه خود گمان کرده است. مرحبا. از روی شبهه شخصی پاک وجدان را تحقیق کردن ممکن نیست. کاملا درست. برق چی است؟ وظیفه‌تان را اجرا کنید. برای تأخیر شخصیت باشد از روی قانون حجت ترتیب می‌دهیم. رفیقان، پول را به کسای امانتگذاری نگاه دارید. اگر البته پول داشته باشید. با تو پول چی در کار؟ با این سودا گرفتار نشو دامولا. با من پول خیلی ضرور. برای چی بد میفهمانم. روزی مصلحت هم داد که از اشکنبه قرض گیرم. از قاره عمک. اوه این بازی خیلی خوب است. خوب خط بیا بازی میکنیم. این توپ من میپرتویم و تو آن را به من پس میاری. فهمو؟ ها؟ تو تیاری؟ خوب. شما چی؟ تیارید؟ خسرو در یاد داشته باشی یا گفتیم که کسی که فعال است یک امکانیت هم دارد. ها؟ وعده کردیم در اول. بله. همین امکانیت نصیب دوست مراد شد. چون که خالهای زیادتر دارد. این امکانیت چی است دوست مراد؟ همین جایی که خسرو شما را فشار آورد شما باید گرفتن تونستین نام فیلم فراموش شد. میگه که از امکانیت هم استفاده میبرم. یک نوبت امکانیت شما رو دستگیری خواهد کرد. خب دیگر باز هم از دوست مراد شروع میکنیم چون خالهای زیادتر دارد. نام یک فیلم رفتیم. گلادیاتور گفتند دوست مراد. آنها را از من ربودند. نوبت به خسرو. میدونسته که چرا بگم؟ خاتیکو درست است. اوه این بازی خیلی خوب است. باز نوبت به دوست مراد. وای میمینو درست است. نمیبینی اغبه محکم. نوبت گشت جانب خسرو. مرد سودخور. مرد و یا مرگی سودخور. مرگی سودخور رفتیم درست است. با من پول خیلی ضرور. بخش فینالی هم جلوی رفته شده است. نوبت باز گشت جانب دوست مراد شریپوف. در سیوم در یکم در سیوم وای بود. عشق همکاران بود درست. شاید با اینها خنداور نمایم. خوب اگر ندانم بلا میسوزه همش نمیسوزه. در هم یک دوست دیگه خیر میشه. یگون خیر نمیشه. در این خیر نمیشه. در حالت خیلی و هیجان قرار دارند دوست مراد شریپوف. اگر خسرو یک غیرت کنه نه؟ سه دختران گفت چی؟ سه دختران گفت. دختری سه اون بله. اینجا پهماقه که ما نوبت باز با دوست مراد شریپوف. خوب
اون وقت ایوان واسیلیویچ کسب خودش رو عوض میکند. پول را به کاسه های امانتگذاری نگاه دارید. نگفتم. خب 12 ثانیه وقت میتیم برای خسرو. رفت. 12 ثانیه اخیران. نیست؟ پس غالبیت دستمرد شریف رو تکرار بشیم. یک کفکی با افتخاری دستمرد. لیکن خیلی غیرت کردی اخیر. نشده که. خب اکنون دیگه دستمرد گویان نگوینم غالبان به خاطر که خب برای من خیلی پیشم بود. راستیگه خیلی کلام کار کرد. بعضا فیلم‌ها رو نمیدونستم. در اینجا در خاطر ما اومد. بنویاد معقول شد. تشکر که برای دعوتتان قدر کردین دعوت کردین. ما از شما مینداری خود رو با تلویزیون سینما و رهبریت این تلویزیون میرسونم. سلامت باشید. خوش آمدید. تشکر. ادامه دارد شما برنامه مخلصان و فراموش نکنید که امروز شما بیننده عزیز میتوانید یکی از این اشتراکچیان ما را صاحب این را خط کرده باشید. تحت رقم 1 قرار دارد. هاش نگار محبوب و شناخته ما. خوب دستمرد شریفو زنده باشید. اگر خواستید که این راه خط نصیب دستمرد گشته باشد رقم 1 و یا دستمرد می نویسید. تحت رقم 2 انیسا قرار دارد. اگر خواهید که این راه خط نصیب انیسا بانو بگردد در شرح این برنامه می نویسید رقم 2 و یا انیسا. و دوست ما خسرو تحت رقم 3 قرار دارد. برای آنکه این راه خط از مرکزی زبان آموزی جهاندانی نصیب خسرو بگردد رقم 3 و یا خسرو می نویسید. مبارک باشد دوست مراد. خوش آمدید. خیلی بازی جالب داشتید. از همین اول دو دسته همین خیلی خپیده زینه اول رو تا آخر. بله. بزرگامون بیهوده نگفتن که آدمی آدم نبیند از کجا آدم شود، شمع اگر آتش نگیرد از کجا روشن شود. این برنامه ما رو هم خیلی وادار کرد که باید همه حرکت کنی در این برنامه بهترین یکی از برنامه‌های شوق‌آورترین ما حلاوت بردم راستیگه. بهترین برنامه همین قمیشه که آدم همین وادار کنه. آدم یا خیلی برنامه داره میرم خیلی میشم تا خواب بود میگیره. این چخیل بگم با زبان روسی نبرات میگی کو یا که برعکس آدم وای میکنه که اگر خود برد خالا رو میگیرن. هم چه خالا تا میگیرن میمونی برای هم حرکت میکنی که همو ویدیویی که دیدی در پامیت سرت خپیده باید بیستی یکم خیلی که چی گپ میشه باید هر یک چمو را بفهمی. بهترین برنامه. سلامت باشید. بینندگان عزیز بار دیگر برای شما یادآور میشویم که شو برنامه مخلصان برنامه شماست. اگر نویسید در سامانه مخلصان که میخواهید اشتراکچی این برنامه گشته باشید پس جواب ما را نیز پیگیر باشید. شما می نویسید که میخواهم در این برنامه اشتراک کنم. وقتی که همکاران ما با شما دیگر تماس گرفتند شما ناپدید میشوید. برای همین وقتی که نویسید در سامانه ما که میخواهید در حقیقت اشتراکچی این برنامه باشید خوب پیگیر باشید که حتما به شما پاسخ خواهند داد. و بار دیگر دوستان خوش آمده. شما را از نام مرکز زبان آموزی جهاندانی با 2600 خال قدر میکنیم. زنده باشید. خوش آمدید و خیلی بازی جالب داشتید. خوش باشید. زنده باشید. سلامت باشید.